عمر حوجة عبد الغني سي الولاية تيزي وزو. خدمة sport powerlifting. C'est la deuxième championnat du monde دينو. Déjà en 2019 classé premier du Brésil. أنا ثقيل عن دي كيرغيزستان classé عن premier الحمد لله. شكعنا عند la fédération كيني تاج تقانس WPC. C'est fédération internationale تتواسن. من بعد ن participer c'est la première fois والحمد لله عرضنا ناض ونروح نشرف l'Algérie. نادي ثلاثة ايدنا كيني امين بوعافيه اكود محمد مصابيح ومن هنا اذا نخمم classé premier و battu les records des squats اذا نخمم classé premier لا كود امين بوعافيه عندنا les athlètes دي فارانيين classé امين classé premier ذا تسادا عندي الكوشي على حسب la catégorie نس يمكن اذا كيف كيف خما la catégorie classé premier. La Très bien. La compétition والله الحمد لله تعدى bien surtout ميدن بويك les titres خاطر يمدو كانينو هنا عندنا dimanche يمكن عندنا lundi ماشي كيف كيف خاطر فرق la discipline mais ça fait plaisir كيما تواليض نبود les titres كلي ومن بعد مدن الحق هذا كيني استقبلنا هذاك يمدوك la famille وسند سميت les athlètes كاردنا l'aéroport. Mais dommage, comme d'habitude, c'est les autorités وش ما كنت قافلين. C'est malheureux والله العظيم c'est malheureux mais شكرا غطس APC دي تيزي وزو يعاونن بالما تسوق سمي باقي زين يعطيك الصحة حسنا يعطيك الصحة ويتعاون مع les athlètes مليح مليح بالما تسوق la direction JSK سنين نعطيكم الصحة في المعاونة كاع عاونن كود président سيني يزيد هشام يعطيك الصحة بارك الله فيك. ان شاء الله ذي الخير كود سن خاطر لازم حل نخدم un parcours كود JSK وفيها خير ان شاء الله.